أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد اللهم اغفر للمؤمنين والمؤمنات اللهم ارحم موتانا يا الله اللهم احشرهم واحشرنا مع محمد وأهل بيته الأطهار. السلام عليكم ورحمة الله. عزيزان دنيا كنرجل كان مرحومين كاسوتشي أتاما دنيا كنرجل سدنا قا قسم غتك حقد كان ذوي الحقوق علماء أساتذة مراجع دي دنيا كنرجل كان كون غنمنا نسبة الله وفسسان ذوي الحقوق نسبة الله كون ياد بايد باو غتن غنميكا فريزانا مدكمد ولازم كون ياد با كون إتوبا كون بارن صدقنا خيرات تنما دونچی چچاین زربانا اسکیا د سمت جق پهنو کیران ننگی اتباعت په کدومبا چچاینان ادیونانو غتی فرس فائدہ تانچا ویران ننگی مشکلات کا تھنچاین گا وقت انکوین اتباعت پاو فسسان شب جمعانا روز جمعان و فسسان ماہ مبارک رمضان انو محدث نوری فیقپوس کتاب مستدرک الوسائل انو کھون بچے دیگ روایت چنو کہ کسل مولد رگل کھن کنی زیاران انگا وعظ و نصیحت بچا انسوک غتی فرس نداتان چسکت تان چا انسوک دیون بندگان خاص کنی اخناونی که کھوات فرچا انسوک کھوات توجہ شچا انسوک لیکن غفلتا یود کھن کن لا ترچا منسوک شمیونی سنگتانگا نصیحت بیت دیاران ننگی فرس مرحوم چابسان دون لا مرحومین لیس پیانوک یران ننگی منگتاقسیون وابسان دون لا غتی فرش شانس کلین كان الموتى يأتون في كل جمعة من شهر رمضان ماه مبارك رمضان قا جمعي جغا شكان كن أموات كن يوچاين فيقفون كن كلچاين نا يوم نا كركوا يوم يا بربلا خلاصة دون كون كلنا كون الزرد وينادي كل واحد منهم كون نجار رسنداتنت صداتنت لو بصوت حزين حزن نازدوك إن ويتبسكتشك نجنبو باكيان جريان بنشك موينشك كون زنداتنت يا أهلا لنجي نازنجوسكن ويا ولدا لنجي فروزبسكن ويا قرابتا لنجي كمتزن يغنسبان اعطفوا علينا بشيء غچيك كنتز عطوفتنا مهرباني بشك چيشنا نسبة الله يرحمكم الله خداز كنتك رحم بشك واذكرونا ولا تنسونا وغچيتو بشك غچارجد مرجد شك بالدعاء دعاء زريه كغچي ياد بشك غچي منا دعاء بشك ورحموا علينا وعلى غربتنا غچك رحم بشك غچي غربتنا سمت بك رحم بشك فإنا قد بقينا في سجن ضيق من تصنع غچان ليكسن الزيغ ندخمين موت بزندان چانوك باقي يدلسيوت وغم طويل وغم وشدة ليكسن الطولانين موت بغم چگنا گرفتاري چانوك غچان فوقسيوت فرحمونا غچك رحم بشك ولا تبخلوا بالدعاء والصدقة لنا غچي حقا دعاء بانا صدقة مشيتان نبخل نكن جوشي اختيار مبشك لعل الله يرحمنا شايد خداز غچك رحم بوك قبل أن تكونوا مثلنا كنتز غچي بارن صدقة دعاء بس غچان رجد مرجد غچان صوخ شابسان دون الله فوا حسرتا يدبنا يدلوس قد كنا قادرين مثل ما أنتم قادرون كنتان كجان يدبا ونزوخ لنغچان كجان يدبين غچان قدرات يدبين باين چا يدبين فيا عباد الله لبندگان خدا كن اسمعوا كلامنا غچيس براون ينشك ولا تنسونا غچان رجد مرجد غچوك موعزيك نصيحتك يرانا شانس كولين كوت نتا شانس كولين ينبر وشين عزيزان كن فإنكم ستعلمون غدا هسكي قيام الله انتار تخفشا چين كي غتوك حالت چينو فوغن دوك زربيت باو
فإن الفضول التي في أيديكم كانت في أيدينا. كنتي لغا يد بي دتوس چیزات کن بنظر مال جادات زر گاده چک توس این ميد بي چیزات کن غچی لغا يد کنین به تعبیری اگر پنه يد نبین یانو یاز گروم فیان گچوک زستا چی که پنه يد نگتو غچی لغا دیون يد کنین. فكنا لا ننفق في طاعة الله غچز خدای لمنو خرج مبس ومنعنا عن الحق خدای حق چرب شیطان منع بس حج فقس يدنا خمس زكاة تانچا يدنا فقير فقراء لتان مروشا يدنا دي حق متان مزقق سجقس فصار وبالا علينا نتيجة وچسون غچي فرز ما يي عذابنا وبال چون گرفتاری سون ومنفعته لغيرنا. اما د جنب سے جقس خدای حق نزقس متان ما جنب سپنان دي منفعت پو غچن من کن کنی فرز سون غتی فرز وبال نوزرنا عذاب. اعطفوا علينا بدرهم یک درهم چک پینه گروپیا چیز ریکا چکا ترحم بشک عطوفتنا هندنا شتسک شک او رعیف یا تکیش حق پی کری زریکا چکا عطوفتنا رحم بشک او بکسرتین شتو کڑا چیز ریکا چکا هندس عطوفت اختیار بشک. ثم ينادون ديل الشوك بيك النداء تغن چگر یا بین چکوئس نداء تغت فریاد تغت ما اسرع ما تبكون على انفسكم لے نغیزن جوز کن لے کمچز نغنس پاون لنگی اولاد کن شخمو بسے دی وقت بدھن چاہین کی ہنتن ہنتی نفس کنی کا غوسترت چاہین. ولا ينفعكم كما نحن نبكي اما موسى قيامت جق پن هنتا نفعتا چمين دچك كما نحن نبكي غچنگر يبتن غچن ويتن. عزيزان كن دي قيامت حسرتنا ادي موچنا دي زيغنا سختي كنا فوق پاوسان دنلا دنيا کے يران نغس دوني چتق بار وشا انسوك حس کے قیام اللہ لو غب گیا لستوں غب گے حساب گریہ بار وسد پانچ روایات ہیں یوں سے اللہ کی دے وقت میں انو خدای مأمورین کنس زرد خواہ اگر دنیا کا ساعت چک لحظہ چک رائن یوں سپننا غس پننا کہ تو قیامت جق پینو لو غب گیا یا لستوں غب گے حساب غور وشمن مپا. ولا ينفعنا اما نفع غچا تنگ ممد غچا ويت غچا لكن نفع چك تنگ ممندوك فاجتهدوا قبل ان تكونوا مثلنا پس کنتس غچنگ نچوخ شابسان دون لا اجتهاد نا فرلوکس بشک و کوشش بشک زره دیون یاران ننگی فرز غچوک موعظه نصیحت چک ہمیشہ نیانو یاران ننگی جق پر وشا انچوک هم رنگ دين فوق بابسان دون لا ادي ملسان رچار وشا انزوك دنيا مزرعة الآخرة هم يران ننگي دنيا كان لقوتا سون سرقال كان اموات كن لا صدقنا خيراتنا قرآننا ران ينمويد بأدي الحقموني كوي ياد بار وشا انزوك خدايا باري لاها چنگن معاقبت بخدم بخير قرارتو يا الله. پروردگارا بحق ماہ مبارک رمضان بحق مولا امام عصر علیہ السلام وچ مرحومین کل غریق رحمت شزدبس صام سے دنیا کے نشیعہ مولا امیر المؤمنین رگل سنگ عمل سے دفن سوسیودنا علماء اساتید مراجع وچ حقد کھن دچ جوانی حالت نورگل کھن مورد نظر ید مرحوم مغفور کہ تو خدایا باری الہ گاسوچی آتا اما دنیا کے نرگل سننا پروردگارا یہ رحمت تھونیود نکھنگنگ مل غریق رحمت شزدبس کھوئے درجات کنوں مزید شزدبس خدایا نعوذ باللہ دران عذاب چیود نکتو دیان پنگ ہوئے کہ نا عذاب کن لینے رحمت واسع کھوئے کہ شامل حال شزدبس یا اللہ. پروردگارا غچی دل ملسان غچان شچس پہ ادی وقت کنی تیوں سے اتیاں لسے دنیا کے غچان دور چوچا چھایود پہ قسمت شزدبس یا اللہ. اللہم عجل في فرج مولانا صاحب العصر والزمان